ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صل علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم اللہم صل علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم اللہم صل علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم۔ سرکار میرے ہو جائے تو پھر میرے لیے گویا سب کچھ ہے، سرکار میرے ہو جائے تو پھر میرے لیے گویا سب کچھ ہے، سرکار میرے ہو جائے تو پھر میرے لیے گویا سب کچھ ہے، محبوب خدا ہے وہ بخدا، ایک ان کا سہارا سب کچھ ہے، محبوب خدا ہے وہ بخدا، ایک ان کا سہارا سب کچھ ہے، سرکار میرے ہو جائیں تو پھر میرے لیے گویا سب کچھ ہے، وہ خسرو خوبا ترک عجم کونین میں جس کا سب کچھ ہے، وہ خسرو خوبا ترک عجم کونین میں جس کا سب کچھ ہے، دیوانہ ہے دل اس کا لیکن دیوانہ ہے دل اس کا لیکن دیوانہ سمجھتا سب کچھ ہے، دیوانہ ہے دل اس کا لیکن دیوانہ سمجھتا سب کچھ ہے، دیدار خدا دیدار نبی دیدار علی دیدار حسن، دیدار خدا دیدار نبی دیدار علی دیدار حسن، قربان تمہاری سج دھج کے ایک جلوہ تمہارا سب کچھ ہے، قربان تمہاری سج دھج کے ایک جلوہ تمہارا سب کچھ ہے، سرکار میرے ہو جائیں تو پھر میرے لیے گویا سب کچھ ہے، جنت کی طلب حوروں کی ہوس توہین ہے تیرے بندوں کی، جنت کی طلب حوروں کی ہوس توہین ہے تیرے بندوں کی، اے جانے تمنا اے عالم اے جانے تمنا اے عالم، ایک تیری تمنا سب کچھ ہے، اے جانے تمنا اے عالم، ایک تیری تمنا سب کچھ ہے، محبوب خدا ہے وہ بخدا، ایک ان کا سہارا سب کچھ ہے، جب اپنا ارادہ کچھ نہ رہا، جب اپنی تمنا کچھ نہ رہی، جب اپنا ارادہ کچھ نہ رہا، جب اپنی تمنا کچھ نہ رہی،
یہ راز کہیں تب فاش ہوا، کونین میں اپنا سب کچھ ہے، یہ راز کہیں تب فاش ہوا، کونین میں اپنا سب کچھ ہے، سرکار میرے ہو جائے تو پھر میرے لیے گویا سب کچھ ہے، کیا درس دیا ہے عالم کو، سمجھے کوئی عبد القادر کو، کیا درس دیا ہے عالم کو، سمجھے کوئی عبد القادر کو، اللہ کے بندے بن جاؤ، اللہ کا بندہ سب کچھ ہے، اللہ کے بندے بن جاؤ، اللہ کا بندہ سب کچھ ہے سب سے بڑی قدرت کی عطا، صرف ان کی خوشی صرف ان کی رضا، ہے سب سے بڑی قدرت کی عطا، صرف ان کی خوشی صرف ان کی رضا، اصحاب ہوس کا کچھ بھی نہیں، اصحاب ہوس کا کچھ بھی نہیں، ارباب وفا کا سب کچھ ہے، اصحاب ہوس کا کچھ بھی نہیں، ارباب وفا کا سب کچھ ہے، جب تک ہے نوازش پردوں کی، بہتات ہے ان کے جلووں کی، جب تک ہے نوازش پردوں کی، بہتات ہے ان کے جلووں کی، بے پردہ فقط ایک حیرت ہے، پردہ ہی تو ان کا سب کچھ ہے، بے پردہ فقط ایک حیرت ہے، پردہ ہی تو ان کا سب کچھ ہے، سرکار میرے ہو جائے تو پھر میرے لیے گویا سب کچھ ہے، کونین میں سارا راج اس کا، ہر تخت اس کا ہر تاج اس کا، کونین میں سارا راج اس کا، ہر تخت اس کا ہر تاج اس کا، آقا ہو تو ایسا آقا ہو، ایک بندہ جس کا سب کچھ ہے، آقا ہو تو ایسا آقا ہو، ایک بندہ جس کا سب کچھ ہے، برباد محبت کا آپ نے کیا کوئی تماشا دیکھے گا، برباد محبت کا آپ نے کیا کوئی تماشا دیکھے گا، کیوں فکر ہو کامل فردا کی، جب وقت پہ ہوتا سب کچھ ہے، کیوں فکر ہو کامل فردا کی، جب وقت پہ ہوتا سب کچھ ہے، سرکار میرے
ہو جائے تو پھر میرے لیے گویا سب کچھ ہے، محبوب خدا ہے وہ بخدا، ایک ان کا سہارا سب کچھ ہے۔ جزاک اللہ۔ اللہم صلی صلاۃ کاملۃ۔ ونفس بعدد کل معلوم۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہم صلی علی سیدنا محمد وبارک وسلم۔ اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم۔ الحمدللہ رب العالمین، والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین، اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی کتابہ الحکیم، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون۔ صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین۔ اولیاء را ہست قدرت از الہ، اولیاء را ہست قدرت از الہ، تیر جستہ باز گرداند ز راہ، تیر جستہ باز گرداند ز راہ، نگاہ ولی میں وہ تاثیر دیکھی، نگاہ ولی میں وہ تاثیر دیکھی، بدلتی ہزاروں کی تقدیر دیکھی، بدلتی ہزاروں کی تقدیر دیکھی۔ معزز و محترم حاضرین، اللہ رب العزت کا ہم پہ بے انتہا فضل و احسان ہے کہ اس نے ہمیں آقا نامدار، باعث کون و مکان، صاحب لولاک، حضور پر نور، سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کی امت میں پیدا فرمایا اور اہل جنت میں پیدا فرمایا، جنت والوں میں پیدا فرمایا، ہمیں جنت والا بنایا، یعنی ہمیں جنتی بنایا۔ ہم کون؟ اہل جنت۔ ہم کون؟ اہل جنت انشاءاللہ، اہل السنہ، اہل السنہ، اہل سنت کا معنی کیا؟ اہل جنت۔ اہل سنت کسے بولتے؟ اہل جنت کو۔ یہ کتنا بڑا احسان ہے۔ ہم سنی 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 بولے تو کیا؟ جنتی، جنت والا، اہل جنت۔ ہمیں کیا بنایا؟ اہل جنت بنایا۔ حضور نے فرمایا کہ میری امت میں 73 فرقے ہوں گے۔ کتنے فرقے؟ 73 کو تمل میں کیا کہتے ہیں؟ تمل 73، ہاں 73 73 فرقے ہوں گے، ایک فرقہ جنتی ہوگا، ایک فرقہ جنتی ہوگا، 72 جہنم میں جائیں گے، ایک جنت میں جائے گا۔ صحابہ نے دریافت فرمایا، دریافت کیا یا رسول اللہ وہ یہ کون؟ حضور نے کہا وہ سنی۔ وہ کون؟ وہ سنی۔ آپ کہیں گے وہ سنی کہا حضور نے؟ ارے یہ رسول کی بات ہے، بات سے بات نکلتی ہے۔ حضور نے کہا ما انا علیہ واصحابی، جس عقیدے پر میں رہوں گا اور میرے صحابہ رہیں گے۔ وہ کون؟ جنتی، وہ سنی، یعنی میں رہوں گا اور میرے صحابہ رہیں گے۔ حضور کا عقیدہ کیا؟ حضور نے کیا کیا؟
حضور نے اللہ کو بتایا اور اللہ والوں کو بتایا. حضور نے اللہ کو بتایا اور پھر اللہ والوں کو بتایا. اللہ ایک ہے، اللہ ایک، اولیاء اللہ انیک. اللہ ایک ہے، اولیاء اللہ کروڑ ہیں. اللہ تمہیں دینے والا، ولی تمہیں دلانے والا. اللہ ملنے والا، ولی ملانے والا. اللہ ملنے والا، ولی ملانے والا. تو حضور نے اللہ والوں کو بتایا، صرف بتایا نہیں، اللہ والے کو بتانا بھی میرے حضور کا کام، اللہ والا بنانا بھی میرے حضور کا کام. بنا کر بتایا سرکار نے. صدیق کو اللہ والا بنایا اور پھر تمہاری بزم میں پیش کیا. فاروق کو اللہ والا بنایا پھر تمہیں دیا. عثمان غنی کو اللہ والا بنایا اور پھر امت کے حوالے کیا. مولا علی کو ولایت کا تاج پہنایا پھر امت کے حوالے کیا. تو اللہ و رسول کا کام کیا؟ رسول اللہ کا کام کیا؟ اللہ کو دکھانا، اللہ والوں سے ملانا، اللہ سے ملانا، اللہ والوں سے ملانا. اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد. تو بندگان خدا، اولیاء کی شان 2-3 تقریروں میں پیش نہیں کی جا سکتی. کس کی شان؟ اولیاء کی. ایک تقریر میں اولیاء کیا ہے، مقام اولیاء کیا ہے، شان اولیاء. قرآن میں اولیاء، قرآن میں اولیاء، حدیثوں میں اولیاء، قرآن میں اولیاء، حدیثوں میں اولیاء. اللہ اکبر. قرآن کے اندر اولیاء، حدیث کے اندر اولیاء. جبریل کے دل میں ولی اولیاء کی محبت، میکائیل کے دل میں اولیاء کی محبت، اسرافیل و اسرائیل کے دل میں اولیاء کی محبت. پھر اللہ، اللہ کو دل نہیں کہہ سکتے، اللہ میں بھی اولیاء کی محبت. پہلے وہ پیار کرتا ہے، سب سے پہلے اولیاء سے محبت اللہ کرتا. پھر جبریل کو بلاتا، بلا کے کہتا نادا جبریل. حدیث میں ہے کہ اللہ پہلے محبت کرتا پھر جبریل کو ندا دیتا. ندا دیتا دل میں ڈال دینا نا، جبریل کے دل میں نہیں، بلاتا. بلاتا ہے جبریل ادھر آؤ، ندا دیتا. بلا کے بولتا میں غوث العظم سے پیار کرتا ہوں. جبریل میں خواجہ اجمیر سے پیار کرتا ہوں. جبریل میں جنید بغدادی سے پیار کرتا ہوں. جبریل میں قطب الدین بختیار کاکی سے محبت کرتا ہوں. جبریل میں فرید الدین گنج شکر سے محبت کرتا ہوں. جبریل نظام الدین اولیاء سے میں محبت کرتا ہوں. جبریل بندہ نواز سے میں محبت کرتا ہوں. جبریل جمال الدین مغربی سے میں محبت کرتا ہوں. جبریل کمال الدین بیابانی سے میں محبت کرتا ہوں. جبریل مچھلی والے شاہ کمال اللہ میرا محبوب ہے. جبریل غوثی شاہ میرا محبوب ہے. جبریل نوری شاہ میرا محبوب ہے. جبریل عامر کلیمی میرا محبوب ہے. جبریل یہ لال پیٹ والا، تم لال پیٹ والا سمجھتے ہیں، جبریل وہ لال پیٹ والا ہی نہیں، وہ اللہ والا بھی ہے. جبریل لال پیٹ والے فیضی شاہ سے میں محبت کرتا ہوں. جبریل عین گڑی والے جمالی شاہ سے میں محبت کر. اور جبریل تو بھی محبت کر. حدیث ہے فاحبب، فاحبب ہوں، تو بھی محبت کر. اور پھر تیرا یہی کام نہیں، تجھے ڈیوٹی پہ بھی لگاتا ہوں، میرے اولیاء کی محبت کو تقسیم کر. ملائکہ اعلان کر، ندا دے. 7 آسمان کے ملائکہ کو غوث اعظم کا محب بنا دے، غوث اعظم کا دیوانہ بنا دے. اللہ پیار کرتا، جبریل پیار کرتا، سارے ملائکہ کے دل میں میرے غوث کی محبت، اولیاء کی محبت، اولیاء کی محبت. قرآن میں اولیاء، حدیث میں اولیاء، ملائکہ میں اولیاء، انبیاء میں اولیاء، اللہ میں اولیاء. اللہ میں اولیاء کیا مقام ہے اولیاء کا، کیا شان ہے اولیاء کی. مولا فرماتے ہیں، مولا فرماتے ہیں، حدیث بھی مولا کی بات، مولا ہی کی بات، محبوب کی بات میں ان کی بات ہوئی تو اسے حدیث کہتے ہیں.
وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی. محبوب کی بات بھی خدا ہی کی بات ہے اور میرا محبوب کہتا ہے اللہ کی بات کہتا ہے. اولیائی تحت خبائی. حدیث قدسی ہے اولیاء میرے دوست میرے اندر رہتے ہیں. تحت خبائی مجھ میں رہتے ہیں, میری خبا کے اندر رہتے ہیں. لا یعرفہم غیری میرا غیر ان کو پہچانتا ہی نہیں. اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم. اللہم. تو بندگان خدا اولیاء سے محبت کرو, کیونکہ اولیاء سے محبت کرنا اللہ کی سنت, جبریل کی سنت, ملائکہ کی سنت, تمام فرشتوں کی سنت, انبیاء کی سنت, اولیاء کی سنت, محمد الرسول اللہ کی سنت. یہ ایک ایسی سنت ہے جس میں اللہ بھی ہے, ملائکہ بھی ہیں, جنات بھی ہیں, انسانات بھی ہیں, سب ہیں. اور پھر جو انسان ہیں, جو یاد رکھو جو انسان ہے وہ ولی کو چاہے گا. اللہ چاہتا ہے, رسول اللہ چاہتے ہیں, ملائکہ چاہتے ہیں. آخر میں مولا بولتے ہیں انسانوں کے دلوں میں غوث اعظم کی محبت کو ڈال دے. تو جو انسان ہے, غور سے سنو, وہ غوث اعظم کو چاہے گا. انسان ہے تو غوث اعظم کو چاہے گا, انسان ہے تو قادر ولی کو چاہے گا, انسان ہے تو خواجہ اجمیر کو چاہے گا. انسان. پھر حیوان بھی چاہے گا, حیوان بھی قادر ولی کو چاہے گا. اللہ چاہتا ہے, انبیاء چاہتے ہیں, محمد رسول اللہ چاہتے ہیں, اولیاء چاہتے ہیں, ملائکہ چاہتے ہیں, صحابہ چاہتے ہیں. بیزار ہو رہے ہیں کیا؟ انسان نہیں چاہنے والا شیطان, بس اس کے سوا سب چاہتے ہیں. ولی کہتے ہی ہیں چاہے جانے والے کو. اللہ کیا ایسے لوگ چاہیے. ولی کہتے ہی ہیں جس سے پیار ہو, ولی کہتے ہی ہیں محبوب کو. ولی آیا تو چاہے بغیر رہ نہیں سکتا, اگر انسان ہے تو. حیوان ہے بھی تو چاہے گا, حیوان بھی چاہے گا. کون نہیں چاہے گا؟ شیطان نہیں چاہے گا, اور ذریت شیطان نہیں چاہے گی. یاد رکھو, ولی سے چڑھتا ہے تو سمجھو یہ انسان نہیں, وہ انسان کی اولاد نہیں. سمجھو, انسان کا بچہ ہے تو غوث اعظم سے پیار کرے گا, انسان کی اولاد ہے تو خواجہ کہے گا. غوث اعظم سے محبت نہیں کرنا, غوث اعظم سے. مال سے محبت کرنا جائز, اولاد سے محبت, بچوں سے محبت, استاد سے محبت, بیوی سے محبت نہیں تو اللہ جس سے محبت کرتا ہے اس سے محبت نہیں. اس کی بڑائی بیان کرو خوش. غوث اعظم کی بڑائی بیان کرتے ہی بولتا کب سمجھ آئے گی؟ ارے ویسی سمجھ کی ضرورت نہیں, سمجھ میں آتا ہے. ویسے علم کی ہمیں ضرورت نہیں, اس علم پر ہم لعنت بھیجتے ہیں جو علم غوث اعظم سے دور کرتا ہے. اس علم پر ہم لعنت بھیجتے ہیں. اہل سنت والجماعت اس علم پر لعنت بھیجتے ہیں جو علم غوث العالم سے دور کرے, غوث اعظم سے دور کرے, خواجہ اجمیری سے دور کرے, ان کے کرامتوں کا منکر بنائے. وہ علم لعنتی علم ہے. علم وہ جو غوث اعظم کے آگے جھکا دے, علم وہ جو غوث اعظم کی کرامت کو منوائے. اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم. تو بندگان خدا اولیاء کی محبت, کس کی محبت؟ اولیاء کی محبت. یہ بہت بڑی دولت. مخی تھا گیا بغداد جا کے آیا, واہ کہاں جا کے آیا. اولیاء کی محبت. اب اولیاء پہ چلے گی بات. بیزار ہوتا ہے کہ محی الدین؟ مزہ آتا لیتا ہے, بیزار ہوتا ہے کیا؟ بولے سے بات بولتے ہی نا,
بات بولے سو بات ہی مگر بات مزے کی بات ہے نا. یہ بات ایسی 100 بار بولے بھی تو مزہ دے گی. اولیاء کی باتیں سنی ہوئی باتیں 1000 بار سن, مزہ نہیں آیا تو پھر بول. تیرے اندر ولایت ہے تو ولی کی بات مزہ دے گی. تیرے اندر شرارت ہے تو ولی کی بات مزہ نہیں دے گی. تیرے اندر ولایت ہونا, تیرے اندر شرافت ہونا, تیرے اندر تیرے اندر ندامت ہونا, تجھ میں قابلیت ہونا. اگر تو قابل ہے تو غوث سے محبت کرے گا. تیرے اندر ایمان ہے تو محبت کرے گا. وہ چیز نہیں ہے, ولایت نہیں ہے تو ولی سے محبت نہیں کرے گا. ولی سے کون محبت کرے گا؟ ولی ہی محبت کرے گا. یاد رکھو. فریدہ, تمہارا نام کیا؟ شاہ الحمید. شاہ الحمید کے بعد کیا؟ یہ چل فائزی چلو نو حشر لے کوڑا شاہ الحمید کو پڑ ماٹانگ. شاہ الحمید فائزی ادو اٹھٹا اولتا فائزی چلو نو ادو سننا دا ان کو پیر لے جان. بول رہا تھا میں, ولی کو ولی ہی چاہے گا. ولایت نہیں ہے وہ نہیں چاہے گا. غوث اعظم کو نہیں چاہے گا. یار ولی ارکرا اون دا غوث اعظم سے لو پنوا محبت کرے گا. انہا پائی ٹیمل لے چڑنا کوڑا مزہ وانگا انہا دیا دلے تا چلنو. جو اولیاء ہیں وہی اولیاء سے محبت کریں گے. جو اولیاء نہیں ہیں وہ محبت نہیں کریں گے. یعنی کیا کہا؟ انسان ہے تو محبت کرے گا, پھر حیوان بھی کرے گا. نہیں کرے گا کون؟ اولئک کالانعام بل ہم اضل. جانور سے جو بدتر ہے وہی محبت نہیں کرے گا. اولیاء سے سمجھ میں آتا ہے. اولیاء یہ سب اولیاء, یہ سب اولیاء. اولیاء ولایت کی قسمیں ہیں. ولایت کی قسمیں ہیں. ایک ہے عام ولایت. عام ولایت میں ہر غلام محمد کو اللہ و دولت دے دیا. محمدی بنتے ہی مقیت ولی, فاروق ولی, میرا حسن قاسم ولی, یہ سب اولیاء. اسے بولتے ولایت عامہ. کیا بولتے؟ ولایت عامہ. قرآن بولتا ہے اللہ ولی الذین آمنوا. ایمان آتے ہی سب ولایت مل گئی تو ولی ہی غوث اعظم کو چاہے گا. غوث اعظم سے چڑھتا ہے انگ ناگور لینا وہاں کیا ہے یار سمجھو اس کے ایمان میں گڑبڑ. گڑبڑ نہیں, مر گیا ایمان. ایمان گیا, ایمان ہے. ولی بولتے سر جھکا دے گا. فیضی شاہ صاحب قبلہ ولی کو دیکھا مقیت, اب ان کے مزار کو دیکھتا. یہ ولی کا مزار کوئی بڑی بات نہیں, بڑی بات نہیں. 40 سال ولی کو دیکھا. یہ 40 سال جمالی شاہ ولی کو دیکھا, فیضی شاہ ولی کو دیکھا, کلیمی شاہ ولی کو دیکھا. اب اس کی مزار کو کی عزت دیتا ہے, عزت دیتا ہے. اہل طریق کون؟ جب یہ محبت بڑھتی ہے تو ولی کو دیکھتا بھی نہیں, سنتا یہ ولی کا مسکن ہے, محبت کرنے لگتا ہے. سید موسیٰ شاہ قادری کے ہم مرید نہیں, ان کو ہم نے دیکھا نہیں, مگر ہم نے سنا کہ یہاں ایک ولی رہتا تھا, اس کا یہ مسکن ہے, اس کا یہ مرخد ہے, اس کی یہ مزار ہے. ہم سلام کرتے ہیں. ایمان بڑھ گیا تو ہر مزار کو سلام کرے گا. فیضی شاہ صاحب کے مزار کو ان کا مرید کرے گا, کرتا ہے, بڑی بات نہیں. تو دیکھا ولی کو, اور یہ محبت جب بڑھتی ہے
تو جہاں جہاں درگاہ نظر آتی ہوں سلام کرتا ہو. تجھے معلوم کہ ہم کو معلوم نہیں, ہم نہیں جانتے, اتنا جانتے ہیں کہ لوگ کہتے ہیں یہ ولی اللہ کا مسکن ہے, بس ہم قربان. اللہم صلی علی سیدنا محمد. سمجھ میں آتا؟ تو اولیاء کی محبت بڑی چیز, یہ محبت اس عالم میں بھی کام آئے گی, اس عالم میں بھی. حضور نے فرمایا انت مع من احببت, انت مع من احببت. کیا چھوٹی بات ہے, کتنا ہی بڑی دولت اس کے اندر ہے. انت مع من احببت, کتنے جملے ہیں, لفظ ہیں. انت مع من احببت, چار لفظوں کا ایک جملہ, اس کے اندر کیا چیز ہے, مقصد حیات کی کامیابی اس کے اندر ہے. مخید تو پیار کرتا تھا نا فیضی شاہ صاحب سے, انشاء قسم خدا کی ایمان تو فیضی شاہ کے ساتھ رکھے گا. انت مع من احببت, نے فیضی شاہ صاحب کی زندگی میں پیار کرا تو سنو جی, ہم وہ کئی کرتا, ہم وہ مرید آؤنا, ان کا مرید بن کے ان سے پیار کیا تو ان کے ساتھ ہوگا. نہیں, تو محبت کیا تو ان کے ساتھ محبت. اب بھی دروازہ کھلا ہوا ہے اولیاء کا, زندگی میں بھی ان کا فیض جاری. مزار سے محبت کر, انت مع من احببت. سید موسیٰ شاہ قادری سے محبت کر, سید موسیٰ قادری کے ساتھ تیرا حشر ہوگا. خواجہ اجمیری کو ہم نے دیکھا نہیں, مگر ہم حشر میں خواجہ کے ساتھ ہوں گے. غوث اعظم کو ہم نے دیکھا نہیں, انشاءاللہ حشر میں غوث اعظم کے دامن میں اٹھیں گے, ان کی جماعت میں اٹھیں گے. انت مع من احببت, ہم بولیں گے مولا تیرے نبی نے کہا محبت کرنے والا محبوب کے ساتھ اٹھے گا. ہمارا محبوب غوث الاعظم, ہمارا محبوب خواجہ معین الدین اجمیری, ہمارا محبوب نظام الدین اولیاء, ہمارے محبوبین تیرے محبوبین. اللہم صلی علی سیدنا محمد وعلی. سمجھ میں نہیں آتا نہیں؟ اللہم صلی سیدنا محمد مبارک. ابھی ایک گھنٹے کے بعد آئے تو اچھا رہے گا. ہاں تو کیا کہہ رہا تھا میں؟ اسٹالین کے پاس گئے تو 8 بجے 1 لاکھ کی چیک ملیں گی. 8 மணிக்கு போனா 1 لاکھ کو چیک கொடுப்பான் چیف منسٹر آف تمل ناڈو. تب دیکھو آفس تھی, جاب تھا, نمازاں چھوڑ کے جا کے کھڑ جائیں گے. پھر یا غوث کی محبت ہے. خیر چھوڑو, کیا کہہ رہا تھا میں؟ اللہم صلی علی سیدنا, کیا بول رہا تھا؟ احببتا. تو اولیاء کی محبت کتنی بڑی چیز ہے. اللہ تجھے محبت ہے نہیں کیا غوث پاک سے؟ ہے تو غوث پاک کے ساتھ ہوں گا تو, غوث پاک کے ساتھ ہوگا تو غوث پاک کے پاس سے بلا کے اللہ عذاب دیں گا کیا؟ ادھر غوث پاک تجھے چھوڑیں گے؟ غوث پاک کو اللہ رنجیدہ کرے گا. تجھے عذاب دینا تو غوث پاک کو رنج ہوگا. میرا غوث کہتا ہے, میرا غوث قربان ہو جانا, اولیاء اللہ سے پیار کرتے کرتے مر جانا, اولاد کو قربان کرنا. اللہم صلی علی سیدنا. میں 11ویں کرتا ہوں, غوث خوش ہوں گے. 11ویں سے بھی خوش ہوتے, یا غوث پکارے گا تو غوثیت دے دیں گے. غوث کو یا غوث کہتے کہتے ہو جاتے ہیں غوث. غوث کو یا غوث بولنا شرک, یا غوث بولنا شرک. شیطان اسے غوث بننے سے روکتا ہے. غوث کو یا غوث کہتے کہتے ہو جاتے ہیں غوث. خواجگی مل جاتی ہے خواجہ کا تو دم بھر کے دیکھ. خواجہ بن جائیں گا تو بھی, خواجہ بول, ایک دن خواجہ تجھے خواجہ بنا دے گا.
اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم اللہم کیا کہہ رہا تھا میں؟ میرا غوث 11ویں سے بھی خوش ہوتے ہیں غوث پاک، یا غوث پکارے بھی تو خوش ہوتے ہیں غوث پاک۔ اصل خوشی غوث پاک کی کس میں ہے؟ زیادہ خوش غوث پاک کس میں ہوتے ہیں؟ آج بول دیتا ہوں۔ غوث پاک کو خوش کرنا، اب یہ محفل میں خوش کر کے اٹھنا، بغداد سے بیٹھ کے میرا غوث دیکھ رہا ہے رے، عینی فی اللوح المحفوظ، مریدوں کے لیے بولتا ہے میرا غوث۔ کون کی بولتا ہے؟ اتنی بڑی بات بول دی ہے کیا؟ تو کیسا ایولو پری پیس ادھلے تکبر تے تکبر இல்லடா உனக்கு பாஷா காம் பண்றதுக்காக சொல்றாங்க۔ تیری پسپاہی کو دور کرنے کے لیے میرا غوث بولتا ہے قدمی حاضی علی رقبت کل ولی اللہ فریدہ ماں۔ خیر، تو میرا غوث اعظم کی خوشی، میرے غوث پاک فرماتے ہیں خطبات میں، آپ کے بیانات میں، آپ نے ایک بیان میں فرمایا اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد، فرحی بفلاحکم، فرحی بفلاحکم وغمی لہلاککم۔ میرا غوث فرماتا ہے اے مرید، میری خوشی کس میں ہے معلوم؟ فرحی بفلاحکم، تیری کامیابی، تیری بہبودی، تیری سرخروی، تیرے اچھے ہونے میں میری خوشی ہے۔ تو اچھا ہو گیا میں خوش، اور پھر میں کب غمزدہ ہو جاتا ہوں؟ وغمی لہلاککم، تیرے ہلاک ہونے سے مجھے غم ہوتا ہے، تیرے فلاح پانے سے میں خوش ہوتا ہوں۔ اللہ، نہیں سمجھ میں آیا؟ تیرے فلاح پانے سے میں خوش، 11ویں کر کے مجھے کیا دے گا؟ مجھے تیری 11ویں کی کیا ضرورت ہے؟ یا غوث پکارنے کی مجھے ضرورت نہیں، میرا اللہ مجھے یاد کرتا ہے، میں اللہ کا مذکور ہوں، اللہ میرا ذاکر ہے، اللہ غوث کا ذاکر، خدا کی قسم اللہ غوث کو یاد کرتا ہے۔ غوث اعظم اللہ کا مذکور، غوث اعظم کس کا مذکور؟ سمجھ میں آتا ہے؟ بولیں گے آپ اللہ کا مذکور، اسے تیرے ذکر کی کیا ضرورت؟ اللہم صلی علی۔ تو غوث اعظم کی خوشی کس میں؟ تمہاری کامیابی میں۔ فرحی بفلاحکم وغمی لہلاککم، یہ قول غوث اعظم ہے۔ اب ایسے غوث سے پیار کرنا نہیں، ایسے غوث کو یا غوث پکارنا نہیں، ایسے غوث پر قربان نہیں ہونا، ایسے غوث پر مال نچھاور نہیں کرنا، ایسے غوث پر ماں باپ کو قربان نہیں کرنا، ایسے غوث کی دھن میں مرنا نہیں، ایسے غوث کے کمالات بیان نہیں کرنا جو فرحی بفلاحکم کہہ رہا ہے۔ اللہم صلی علی محمد وبارک وسلم۔ تمہاری کامیابی سے خوش ہوتا ہے۔ غوث العظم சொல்றாங்க எனக்கு சந்தோஷம் நீ நல்லா இருந்தா எனக்கு சந்தோஷம் எனக்கு துக்கம் எதிலே تجھے تکلیف ہوئی تو ہلاک ہوا تو مجھے غم ہوتا ہے۔ کیسا پیر ملا، کیسا پیر ملا، کیسا رسول ملا، کس کے بندے ہیں ہم، قربان ہو جاؤ۔ اللہ کہتا ہے لا تقنطوا من رحمت اللہ، میرے بندو میری رحمت سے مایوس نہیں ہو جانا۔ رسول اللہ کہتے ہیں شفاعتی لأہل الکبائر من امتی، میری شفاعت بڑے بڑے گناہگاروں کے لیے ہے۔ اور غوث اعظم کہتے ہیں فرحی بفلاحکم، اے مرید تیری کامیابی میں مجھے خوشی ہے۔ بندگان خدا، اب غوث کو اللہ خوش کرے گا یا نہیں کرے گا؟ اللہ
غوث اعظم کو رنجیدہ کرے گا یا خوش کرے گا؟ ارے غوث اعظم کے غلام کو اللہ خوش رکھنا چاہتا ہے۔ اللہ کہتا ہے وَلَا تَهِنُوا وَلَا تَحْزَنُوا وَأَنْتُمُ الْأَعْلَوْنَ إِن كُنتُم مُؤْمِنِينَ۔ ایمان ہے تو وَأَنْتُمُ الْأَعْلَوْنَ إِن كُنتُم مُؤْمِنِينَ۔ تو غوث الاعظم کو اللہ رنجیدہ کرے گا؟ ذرا غور سے سنو، اللہ غوث الاعظم کو حشر میں دکھ دے گا کیا با؟ غوث الاعظم فرماتے ہیں وَغَمِّي لِحَلَاكِكُمْ، اے میرے مرید تیری ہلاکت میں مجھے غم ہوتا ہے۔ فلاح کیا ہے اور ہلاکت کیا ہے؟ فلاح کسے بولتے؟ کامیابی، بہبودی، فوز، کامیابی۔ تو اب غوث الاعظم کو خوش کرنا تو صرف یا غوث نہیں بولنا، یا غوث بھی بولنا، پکڑ لیں گا وہاں بھی حضرت کے بیٹے بولے بول کو یا غوث بولنا، یا غوث بولنا، یا غوث بولنا، یا غوث بولنا جائز، یا غوث بولنا سنیوں کی نشانی، یا غوث بولنا ایمان کی نشانی، یا غوث پکارنا ہمارے ایمان کو بتاتا ہے یا غوث ہمارا۔ یا غوث نہیں پکارنا، یا غوث نہیں پکارنا، کیوں نہیں پکارنا یا غوث؟ یا غوث پھر بات اچھا تو کیا کہہ رہا تھا میں؟ فلاح کسے بولتے؟ بیزار ہوتا ہے کہ بیٹے تم دونوں سے پوچھتا ہوں، بیزار ہوتے ہیں؟ کامیابی کس میں؟ مولا سے پوچھا، مولا نے کہا کامیابی کس میں ہے؟ غوث کہتے ہیں تو کامیاب ہوا تو میں خوش۔ اب غوث کو خوش کرنا تو کیا کرنا؟ 11ویں بھی کرو، 11ویں ہی نہیں، 11ویں کڑو پڑھنو۔ غوث کی خوشی قائم میں ہے۔ غوث الاعظم فرماتے تیری فلاح میں، خود کو کامیاب بنا، خود کو بنا غوث خوش۔ غوث کو تو کیا رے بنائے گا؟ غوث کو تو کیا دے گا؟ غوث کو نہیں نہ کڑپا، غوث کا کام دینا، بھیک دینا، بھیکاری۔ تو میرے غوث فرماتے تو کامیاب ہو جا، خود کامیاب ہونا، کامیاب قائم ہے، کامیابی قائم ہے، بہبودی قائم ہے۔ مولا فرماتے ہیں وَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تُفْلِحُونَ۔ ایسی آیت ہے نا، اللہ کے متقی بن جا، تقوی اختیار کر، اللہ سے ڈر، کامیاب۔ متقی بن گیا کامیاب۔ پھر ایک مقام پہ مولا کہتے ہیں وَاذْكُرُوا اللَّهَ كَثِيرًا لَعَلَّكُمْ تُفْلِحُونَ۔ ذاکر بن جا، متقی بن جا، ذکر کثیر میں لگ جا، کامیاب ہو جائے گا۔ غوث کہتے ہیں تو متقی بن جا، تیرے تقوی کی وجہ سے مجھے خوشی ملتی ہے، تو ذاکر بن گیا تو میں خوش۔ اللہ متقی بولے تو کیا با؟ کرنا نہیں کرنا، کرنا نہیں کرنا۔ تقوی کسے بولتے؟ کرنا اور نہیں کرنا، کچھ کرنا کچھ نہیں کرنے کو تقوی بولتے۔ کتنا سمپل ہے، اتنا کرا تو غوث اعظم خوش۔ کر مت کر، کر مت کر، کتنا جملہ، کر کافر کر، مت میم تے مت، کر کافر کر، 3 لفظ میں ہے۔ غوث کو خوش کرنا کہ تو 3 کا ایک کام کر، تا متقی بن جا۔ متقی بننا تو کیا؟ کر مت کر، کر اور مت کر۔ نماز ادا کر، نماز ادا کر، رمضان کے روزے ادا کر، حج ادا کر، حج کر، حج کر، زکوٰۃ ادا کر، کر کر کر، اور مت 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 کر، مت کر مت کر، چوری مت کر، زنا مت کر، بد نظری مت کر، غیبت مت کر، کر اور مت کر۔ شریعت کا تقویٰ کیا ہے؟ اوامر نواہی کی پابجائی کرتے ہوئے مشتبہات سے بچنا۔ کتنا سمپل ہے فلاح، اور یہ کامیابی۔ تو کا متقی بن گیا، ذاکر بن گیا، پاک ہو گیا۔ اللہ اور ایک مقام پہ اللہ کہتا ہے، حضور غوث پاک فرماتے ہیں فرحی بفلاحکم، اور حضور کی خوشی کس میں؟
ہماری بہبودی میں. ہماری بہبودی کس میں ہے؟ متقی بننے میں. ہماری بہبودی کس میں ہے؟ ذاکر بننے میں. ہماری بہبودی کس میں ہے؟ پاک ہونے میں. مولا فرماتے ہیں اللہ قد افلح من تزکا، کامیاب ہو گیا. تو پاک ہو گیا تو کامیاب ہو گیا. دوسرے کو پاک کرنا وہ سب بات کے بعد، تو دھو لے، تو پاک ہو جا، کامیاب ہو گیا. تو متقی بن جا، کامیاب ہو گیا. تو اللہ اللہ بولنا سیکھ لے، کامیاب ہو گیا. اب غوث فرماتے ہیں تو ذاکر بن گیا تو میں خوش، تو پاک صاف ہو گیا میں خوش. اللہ اللہم صلی اللہ سیدنا. تو خیر بندگان خدا سمجھ میں آ رہا ہے؟ اللہ بس ختم کر دلنا. ہاں تو عرض کر رہا تھا مولا فرماتے ہیں الا ان اولیاء اللہ، الا آگاہ ہو جاؤ. غوث العظم کو بتانا کس میں ہے غوث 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 بولنا، غوث کی کرامت بیان کرنا کہاں ہے؟ الا. تو غوث کی شان بیان کون کرتا ہے؟ اللہ. کیوں کرتا ہے مولا؟ ساری کائنات تیری شان بیان کرتی ہے، تو غوث العظم کی تعریف کرتا ہے. وہاں بھی اتنا چڑھتا ہے نا مولا. اللہ مولا بولتے ہیں انہیں چڑھنے دو، مر جانے دو، میرے محبوب کی بات میں بیان کروں گا. اللہ آگاہ ہو جاؤ. غوث العظم سے آگاہ کرنا، غوث العظم کی خبر دینا، غوث العظم کے قریب کرنا لوگوں کو، یہ کس کا کام؟ قرآن کا کام. اہل قرآن ہے تو تو غوث العظم سے لوگوں کو ملائے گا. سن لے وہابی، اگر تو قرآن والا ہے تو غوث بغداد کا پتہ بتائے گا. تو اگر قرآن کو مانتا ہے اجمیر کا راستہ بتائے گا. قرآن کو مانتا ہے درگاہوں کا راستہ سمجھ میں آتا فاروق؟ قرآن پر تیرا ایمان ہے تو اولیاء اللہ کی بات بتائے گا. کیوں؟ قرآن میں ہے اللہ. اللہ کا معنی کیا؟ خبردار، سنو میں خبر دیتا ہوں. اللہ کیوں دیتا ہے مولا؟ اس لیے کہ ولی کے بغیر میں ملوں گا ہی نہیں. میرے بندوں سے ملنا تو ولی آنا، اللہ سے ملنا تو ولی کو پکڑنا پڑے گا. ولی کے بغیر وہ ولی ملتا نہیں. عبد ولی کے بغیر رب ولی ملتا نہیں. اللہ وہ بھی ولی، وہ رب ولی. غوث العظم عبد ولی. غوث العظم سے ملے بغیر، کسی ولی سے ملے بغیر اللہ کا ایڈریس ملتا نہیں. مولا کہتے ہیں اللہ میں غوث العظم کا ایڈریس دیتا ہوں، غوث العظم کے پاس جا، وہ میرا ایڈریس بتائے گا. اللہ مولا کہتے ہیں میں بتاتا ہوں، بغداد کو چلے جا، کسی ولی سے مل جا. ملے گا تو وہ کیا کرے گا؟ الرحمانو فاسأل بہ خبیرا. ولی کا کام کیا؟ پہلا کام رے اللہ کو دینا. اس کی ڈیوٹی، اس کی ورک، اس کا ورک، اس کا جاب، اس کا کام، اس کا مشغلہ، اس کی مصروفیت، وہ کرتا کیا کام؟ بندے کو اللہ دینا. اللہ سے ملا، اللہ سے ملانا، اللہ کو دینا. اللہ ہی کو دینے والا، اللہ کا پتہ دینے والا اللہ. اللہ کا پتہ دینے والا تیرے اندر کیا ہے وہ پتہ نہیں دے گا. مخیط کے دل کے اندر کیا ہے وہ نہیں بتا سکتا، اللہ کو بتا سکتا ہے. فولس، حمقاء، جہلا، یہ وہابی سب کیا ہیں؟
گمراہ. وہابی کا مطلب کیا؟ پاگل، لوز، دین کی سمجھ نہیں. ولی کسے بولتے بیٹے؟ ولی کا معنی کیا؟ اللہ سے ملانے والا. ولی کے معنی کئی معنی ہیں. ایک معنی دوست، ایک معنی قریب، ایک معنی مددگار، ایک معنی اللہ سے ملانے والا، اللہ کا پتہ دینے والا. ولی کا معنی اللہ کا دوست، ولی کا معنی شیطان کا دشمن، ولی کا معنی اللہ کے قریب، ولی کا معنی دنیا سے دور. ولی قریب ہے اللہ سے، دور ہے ما سوی اللہ سے. ولی قریب ہے اللہ سے، دور ہے ما سوی اللہ سے. ولی کسے بولتے؟ قریب کو. ولی کسے بولتے؟ بعید کو. سمجھتا ہے؟ ولی کسے بولتے؟ قریب کو. کس کے قریب؟ اللہ کے قریب. ولی کسے بولتے؟ بہت دور. اللہم صلی علی وسلم. اللہم صلی علی محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم. اللہ درود شریف پڑھیے. ہاں ختم کر لیتا ہوں. تو مولا فرماتے ہیں الا ان اولیاء اللہ، اولیاء اللہ کی بات. یہ سب اولیاء اللہ حضور غوث العظم کے غلام. غلاموں کی شان خدا بیان کرتا ہے، تو آقا کی شان ہم کیا بیان کر سکتے ہیں؟ بور ہو رہے ہیں کیا؟ بہت سی باتیں روک رہا ہے بچہ. بور ہو رہے ہیں کیا؟ سید صاحب آ جا. سید صاحب ہاں کتنی باتیں بول دیا. اب آئیں آپ. ہاں اچھا کوئی بات نہیں. وہ آپ کے لیے آپ مستثنا. وہ سید ہے، آل رسول ہے. وہ آتا ہے تو ہم کو مزہ دینے کے لیے، وہ مزہ وہ لینے کے لیے، وہ دینے کے لیے آتا ہے. آل رسول ہے وہ. آل رسول دینے کے لیے آتا ہے. وہ میرا سید صاحب مجھے کیفیت دیتا ہے، اس لیے پوچھتا ہوں. اسے لینے کی ضرورت نہیں. کیا وہ سید ہے؟ کیا کہہ رہا تھا میں؟ اللہ سے قریب. ولی کا معنی قریب. اس کو اپوزٹ کیا؟ ضد بعید. ولی اللہ سے قریب، ما سوی اللہ سے بعید. غلط بولتا ہوں کیا؟ ولی اللہ کا دوست. خالی دوست کو نہیں بولتے، کسی کا دشمن بننا انہیں. اب تک سنے ولی دوست دوست دوست. ولی دوست، ولی دشمن. ولی قریب، ولی بعید. ولی دوست کس کا؟ اللہ کا. ولی دشمن نفس و شیطان کا. ولی قریب اللہ سے. ولی سب سے دور، نفس سے دور، شیطان سے دور، ما سوی اللہ سے دور، دنیا سے دور، عقبہ سے دور، سب سے دور، اللہ سے قریب، اللہ سے قریب، اللہ سے قریب. تو بندگان خدا اولیاء، اولیاء. مولا فرماتے ہیں الا ان اولیاء، الا ان اولیاء لا خوف علیہم. ایسا ہے؟ الا ان اولیاء اللہ، الا ان اولیاء لا خوف ہے. الا ان اولیاء اللہ. تو معلوم ہوا صرف اولیاء کی بات نہیں، اولیاء اللہ کی بات. اولیاء کی دو قسمیں ہیں. ایک الا ان اولیاء اللہ، الا ان اولیاء اللہ. ایک اولیاء اللہ ہیں، ایک اولیاء الشیطان ہیں. ولی کی دو قسمیں. صرف ولی کی بات نہیں، اللہ بتاتا ہے اللہ کے دوست. یہ اتنی باتیں اللہ کے دوستوں کی. اولیاء کی دو قسمیں ہیں بیٹے، ایک اللہ کے دوست، ایک شیطان کے دوست. فقاتلوا اولیاء الشیطان قرآن میں ہے نا ایسا. اولیاء الشیطان بھی قرآن میں ہے. شیطان کے بھی اولیاء ہیں، رحمان کے بھی اولیاء ہیں، اللہ کے بھی اولیاء ہیں. اتنی کرامتیں غوث اعظم مردہ جلا سکتے ہیں، اولیاء اللہ میں ہیں.
ولی اللہ مردہ جلا سکتا ہے، ولی الشیطان مردہ نہیں جلا سکتا۔ ولی اللہ دل کی بات جان سکتا ہے، ولی الشیطان دل کی بات جانتا نہیں۔ ولی اللہ خبر میں جا کے بھی تیری پکار سنتا ہے، ولی الشیطان دنیا ہی میں سنتا نہیں۔ ولی اللہ تیری ہر حاجت پوری کر سکتا ہے، ولی الشیطان کچھ بھی نہیں کر سکتا۔ ولی اللہ کی خبر پر جا سکتے ہیں، ولی الشیطان کی خبر پر نہیں جانا۔ ولی اللہ کی خبر پر چادر چڑھانا، ولی الشیطان کی خبر پر پیشاب کرنا، ولی اللہ کی خبر پر سندل لگانا، ولی الشیطان کی خبر پر تھوکنا بھی نہیں، ولی اللہ کی خبر پر کھڑ کے خدا سے مانگنا، ولی الشیطان کی خبر پر کھڑنا نہیں۔ لا تقم علی قبری، تو بیٹے تمہارے اولیاء کی بات لا کے ہمارے اولیاء سے کیوں ملاتے ہیں؟ وہابیوں کے اولیاء الگ ہیں، ان کا ولی مر جاتا ہے، مٹی میں مل جاتا، ہمارا ولی مٹی میں جا کے پاورفل ہو جاتا۔ تیرا ولی دنیا میں موت مرتا، مرنے کے بعد سڑ جاتا، تیرا ولی دنیا میں ڈھیلا ہو جاتا، اس کے بعد مر کے سڑ جاتا۔ میرا ولی لہم البشرا فی الحیات الدنیا وفی الآخرہ، دنیا میں بھی غوث اعظم بگڑی بنانے والا، آخرت میں قبر میں سوتا ہوا بھی بگڑی بنانے والا، حشر کے میدان میں بھی بگڑی بنائے گا۔ لہم البشرا فی الحیات الدنیا وفی الآخرہ لا تبدیل لکلمات اللہ۔ دیکھو میں نے غوث کو کرامتیں جو دی، اسے پھر لینے والا نہیں، میرے کلمات بدلنے والے نہیں۔ غوث کو غوث العظم بنا دیا تو بنا دیا۔ عالم شہادت میں بھی غوث اعظم دستگیری کرے گا، قبر میں بھی دستگیری کرے گا، حشر کے میدان میں بھی دستگیری کرے گا، ارے قیامت میں بھی دستگیری کرے گا۔ غوث کو جب غوث بنایا تو وہ غوثیت سلب ہونے والی نہیں۔ اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد۔ بہت سی باتیں ہیں، روک رہا ہے بچہ، تو مولا تعالیٰ فرماتے ہیں الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون۔ غوث اعظم نے کیا کہا؟ میری خوشی، غوث کی خوشی کس میں؟ بفلاحکم، اے مرید تیری بہبودی میں میری خوشی ہے، تیرے ہلاکت ہونے میں میرا غم ہے۔ تو جنت میں اللہ غوث اعظم کو خوش کرے گا یا دکھ دے گا؟ خوش کرے گا۔ تو غوث نے کہا مولا میری خوشی کس میں ہے؟ عامریوں کو جنتی بنایا تو میں خوش، فائزیوں کو جنتی بنایا تو میں خوش، جمالیوں کو جنتی بنا، سنیوں کو جنتی بنا، اور ان کو کامیابی کس میں؟ مختصر جنت میں داخل ہو جانا، پہلا اسٹیج۔ ناکامی ہلاکت کس میں؟ بول کے ختم ہوئے۔ ہلاکت کس میں؟ جہنم میں داخل ہو جانا۔ غوث اعظم فرماتے ہیں میرے مرید کی بہبودی سے میں خوش، میرے مرید کی ہلاکت سے میں ناخوش، مجھے غم ہوتا ہے۔ مولا فرماتے ہیں ولی وہ لا خوف علیہم ولا هم یحزنون، ولی خوف زدہ نہیں ہوگا، غم زدہ نہیں ہوگا۔ غوث اعظم کا مرید جہنم میں گیا تو غوث خوش ہوگا؟ اللہ میرے غوث کو رنجیدہ نہیں کرے گا۔ اللہ میرے غوث کو خوش کر کے رہے گا۔ ہم تمام کو داخل جنت کر کے پوچھے گا غوث خوش ہو گیا؟ غوث تو خوش ہو گیا؟ ارے ساری زندگی مجھے خوش کرنے والے غوث، راتوں میں رات بھر کھڑ کے مجھے پکارنے والے غوث، ایک پیر پہ ٹھہر کے قرآن ختم کرنے والے غوث، بھوکے رہنے والے غوث، میری یاد میں زندگی کو ختم کرنے والے غوث، تیرے مریدوں کو جنت میں بھیج دیا، خوش ہو گیا غوث۔ اللہم صلی علی۔ جب میں نے یہ پڑھا تو مجھے بڑی مستی آ گئی کہ میرا غوث کہتا ہے تیری کامیابی سے میں خوش، تیرے ہلاک ہونے سے میں خوش، ناراض
تو میں نے کہا میری کامیابی اسی میں ہے کہ میں داخل جنت ہو جاؤں، میری نہ ہلاکت جہنم میں جانے سے ہے۔ اب مجھے یقین ہو گیا اللہ مجھے انشاءاللہ ہر طریقت والے کو جنت میں ڈال کے رہے گا، کیونکہ اسے غوث کو خوش کرنا ہے۔ غوث اعظم کا ایک عمل، تم سب مست رہنا چاہتے ہو، خوشحال رہنا چاہتے ہو، یعنی پنکار بننا چاہتے ہو، اگر خوش ہونا چاہتے ہو، فراغ دستی چاہتے ہو، یعنی مختصر مالدار رہنا چاہتے ہو، تنگی سے بچنا چاہتے ہو، مال جتنا بھی ہے مست، پریشانی سے بچنا چاہتے ہو، تو غوث اعظم کا بتایا ہوا ایک عمل۔ غوث اعظم سے کسی نے پوچھا یا غوث میں خوش رہنا چاہتا ہوں، غوث نے کہا بس 5 منٹ کا ایک عمل کر لے، سب فجر پڑھتے نا، سنت پڑھ کے بیٹھ جاؤ اور بیٹھ کے 100 بار سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العلی العظیم و بحمدہ استغفر اللہ پڑھو۔ استغفر اللہ، روزانہ یہ 100 بار سنت اور فرض کے درمیان، سنت پڑھ کے یہ 100 بار پڑھ لو، پھر فرض پڑھ لو۔ اس کے لیے ذرا جلدی جانا پڑے گا مسجد میں، 5 منٹ یہ پڑھ لیں گے تو کبھی تیرا ہاتھ ٹائٹ نہیں ہوگا، تنگ دست نہیں رہے گا، فراغ دست رہے گا، مست رہے گا، خوش رہے گا انشاءاللہ المستعان۔ وآخر دعوانا ان الحمدللہ۔ அஹ்லு சுன்னத் யார் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? சுன்னத் வல் ஜமாஅத்துன்னு சொல்கிறோம். சுன்னத் வல் ஜமாஅத் யார் அப்படின்னு சொன்னால், எஜமா சொன்னாங்க, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய உம்மத்துமார்கள் 73 கூட்டங்களாக பிரிவார்கள். முந்தைய உம்மத்துமார்கள் 72 கூட்டமாக பிரிஞ்சாங்க. என்னுடைய உம்மத்துமார்கள் 73 கூட்டமாக பிரிவார்கள். ஆனால் அதிலே ஒரே ஒரு கூட்டம்தான் சொர்க்கம் செல்லும், அவர்கள் தான் அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்னு சொன்னாங்க. அன்பர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்மை இந்த உம்மத்திலே அல்லாஹ் கொண்டு வந்து அதிலும் குறிப்பாக சுவர்க்கம் செல்லக்கூடியவர்களாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்மை ஆக்கி வைத்திருக்கின்றார் என்று சொன்னால், அன்பர்களே, நாம் உண்மையிலே பாக்கியசாலிகள். பெருமானார் எந்த கூட்டம் சொர்க்கம் செல்வார்கள் என்று சொன்னார்களோ அந்த கூட்டத்திலே அல்லாஹ் நம்மை கொண்டு வந்திருக்கின்றான். பெருமானார் என்ன செய்தார்கள்? எஜமா சொன்னாங்க, அவுலியாக்களை உருவாக்கினார்கள், அவுலியாக்களை இந்த உலகத்திற்கு அறிமுகம் செய்தார்கள். அன்பர்களே, அவுலியாக்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கினார்கள். ஒவ்வொரு சஹாபியையும் சிறந்த அல்லாஹ்வுடைய நேசராக உருவாக்கி நமக்கு வழங்கினார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா உலகத்திலே வலிமார்களை நேசிக்காதவர்கள் யாருமே இருக்க முடியாது என்று சொன்னாங்க. ஒரு வலியை நேசிக்காதவன் அவன் மனிதனாகவே இருக்க முடியாது. அல்லாஹ் வலியை யார் யாரெல்லாம் நேசித்தார்கள் ஜமா சொன்னாங்க. வலியை யார் நேசிச்சா? எல்லா சஹாபிகளும் நேசித்தார்கள், எல்லா அவுலியாக்களும் நேசித்தார்கள், எல்லா நபிமார்களும் நேசித்தார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நேசித்தார்கள், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் நேசித்தார்கள், எல்லா மலக்குமார்களும் நேசிக்கிறார்கள். அந்த ஹதீஸை சொன்னாங்க. ஒரு மனிதரை, ஒரு முஃமினை அல்லாஹ் தன்னுடைய வலியாக ஆக்கி கொள்வானேயானால் அல்லாஹ் என்ன செய்யறான்? உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் அழைக்கின்றான். நிஜமா சொன்னா அப்படியே சொல்லி இருக்கலாம். இல்ல, முதல்ல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நாதா அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் அழைக்கின்றான், அழைத்து சொல்லுகின்றான், நான் இந்த என்னுடைய நேசரை, இந்த வலியை நான் நேசிக்கின்றேன், நீங்களும் நேசியுங்கன்னு அல்லாஹ் சொல்றான். அன்பர்களே, வலியுடைய நேசத்தை ஜிப்ரீல் நேசிக்க சொல்லி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நேசிக்கும்படியாக அல்லாஹ் உத்தரவிடுகின்றான். அதுக்கப்புறம் அவங்க கிட்ட அல்லாஹ் சொல்றான், ஜிப்ரீல் அவர்களே, நீங்க மட்டும் நேசிக்கிறதல்ல, எல்லா வானத்தில் இருக்கக்கூடிய எல்லா மலக்குமார்களையும் நேசிக்க சொல்லுங்கன்னு அல்லாஹ் சொல்றான். அடுத்து சொல்றான், எல்லா மூமின்களுடைய உள்ளத்திலும், எல்லா மனிதர்களுடைய உள்ளத்திலும் இவர்களுடைய நேசத்தை நீங்க கொண்டு போய் சேருங்க என்று சொல்றான். அன்பர்களே, அப்ப வலிமார்களை யார் நேசிப்பான்னு சொன்னா
யார் யாரெல்லாம் வலிமார்களை நேசிக்கிறாங்க என்று பாருங்க. யார் நேசிக்கிறா வலிமார்களை? அல்லாஹு அக்பர். எல்லா இறை நேசர்களும் நேசிக்கிறார்கள். பெருமானார் நேசிக்கிறார்கள், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நேசிக்கிறார்கள். இவங்களெல்லாம் நேசிக்கிறாங்க. இவங்களை நேசிக்க சொன்னது யாரு? அல்லாஹ்வும் தானும் நேசிக்கிறான், நேசிக்கும்படியாக சொல்கிறான். அதனால அவுலியாக்களுடைய நேசம் என்பது இது அல்லாஹ் செய்கிற வேலை. அல்லாஹ் தானும் நேசித்து மற்றவர்களையும் நேசிக்கும்படியாக சொல்கிறானே, இது அல்லாஹ் செய்யக்கூடிய வேலை. பாருங்க, மூமின்கள் அடுத்து சொன்னாங்க, அவுலியாக்களை யார் நேசிப்பான்னு சொன்னா, கொஞ்சமாவது விலாயத்து நம்மல்ல இருக்கணும், அப்பதான் நேசிக்க முடியும்னு சொன்னாங்க. இல்லைன்னா நேசிக்க முடியாது. அன்பர்களே, பார்க்கிறோம் நாமோ அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா வலிமார்களை நேசிக்கக்கூடிய பாக்கியத்தை மூமின்களுக்கு அல்லாஹ் கொடுக்கறான். உதாரணமா சொன்னாங்க, முஹித் மோலா இருக்கிறாங்க, அவங்க சுமார் 40 வருட காலம் ஃபைசி ஷா கிப்லா ரஹ்மத்துல்லாஹி அவர்களை நடமாடும் வழியாக இந்த உலகத்திலே பார்த்து வந்தார்கள். கலீமி ஷா சர்க்காரை 40 வருஷம் பார்த்து வந்தாங்க. ஜமாலி ஷா சர்க்காரை 40 வருஷம் பார்த்து வந்தாங்க. அவர்கள் உலகிலே வாழுகின்ற பொழுதே அவர்களை வெளியாக தரிசித்து வந்தார்கள். அதுக்கு பிறகு அவர்களுடைய வஃபாத்துக்கு பிறகு அவர்கள் எங்கே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்களோ அங்க போய் நிற்கும் போது இவங்களை மேல வாழும்போது நான் பார்த்தேன் வெளியாக, இப்பவும் நான் பார்க்கிறேன். இந்த வலி இருக்கக்கூடிய இடம்னு சொல்லி வர்றாங்க. இது பெரிய விஷயம் இல்லைன்ட்டாங்க. இது பெரிய விஷயம் அல்ல. யார் வாழும்போது அவர்களை வழியாக நாம் பார்த்து அவர்களுடைய அடக்கத்திற்கு பிறகு அவர்களை ஜியாரத் செய்வதற்காக சென்று அவருடைய கபரு முன்னால் நின்று வாழும்போது பார்த்தோமோ அவங்கள மட்டும் வழியாக நினைக்கிறதில்ல. அன்பர்களே, சையத் மூசா ஷா காதிரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை நாம் பார்க்கவில்லை. எப்படி இருந்தாங்கன்னு தெரியாது, என்ன நேரத்தில் இருந்தாங்கன்னு தெரியாது, எப்படி வாழ்ந்தாங்கன்னு தெரியாது. ஆனால் அவர்கள் வெளி என்பதாக கேள்விப்பட்டவுடன் அவர்களுடைய கபருக்கு சென்று அவர்கள் வெளி என்பதாக நாம் ஜியாரத் செய்கிறோம். அவர்களை நாம் நேசிக்கிறோம். அவங்கள மட்டும் நேசிக்கிறது இல்லை, அவங்க இருக்கிற இடத்தையும் நாம் நேசிக்கிறோம். அன்பர்களே, இது விலாயத்தினுடைய அடையாளம்னு சொன்னார்கள். ஒரு வலி அவர்ல விலாயத் இருக்குமேயானால், உன்னிலே விலாயத் இருக்குமேயானால், வலி என்று கேள்விப்பட்டாலே ஒரு வலி வாழ்ந்தாங்க, இந்த இடத்துல அடக்கம் பண்ணிருந்தாங்கன்னு சொன்னா அந்த இடத்துல போய் நின்று அவர்களை ஜியாரத் செய்து அவர்களை கொண்டாடக்கூடிய நசீப் உனக்கு கிடைக்குதுன்னு சொன்னா முதல்ல ஒன்ல விலாயத் இருக்குதுன்றதை விளங்கி கொண்டாங்க. அன்பர்களே, விலாயத்துடைய சிஃபத் யாரிலே இருக்கின்றதோ அவர்கள் தான் வலிமார்களை கண்ணியப்படுத்த முடியும், அவர்கள் தான் வலிமார்களை மதிக்க முடியும். அன்பர்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அன்பர்களே வலிமார்கள் எப்படிப்பட்டவர்கள்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எஜமா சொன்னாங்க, 4 வார்த்தையில ஒரு செய்தியை சொன்னாங்க. 4 வார்த்தைகள், ஒரு சென்டென்ஸ், அதுல 4 வேர்ட்ஸ், 4 வார்த்தைகள் தான். ஆனால் அதை விட சந்தோஷமான செய்தி நமக்கு இருக்கவே முடியாது அன்பர்களே, இருக்கவே முடியாது. அதை விட பெரிய சர்டிபிகேட் நமக்கு இல்லை அன்பர்களே. என்ன சொன்னாங்க எஜமா? பெருமானார் சொன்னார்கள், அந்த மஅமன் அஹ்பப்த, நீ யாரை நேசிக்கிறியோ அவங்க கூட நாளைக்கு இருப்பேன் என்று சொன்னார்கள். அன்பர்களே, நாம் ஃபைசி ஷா கிப்லா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நம்முடைய சர்க்கார் ஷேக் நாயகம் அவர்களை போன்று அமல் செய்யவில்லை, ஆனால் அவர்களுடைய மஹப்பத் நம்முடைய உள்ளத்திலே சத்தியமாக இருக்குது. அன்பர்களே, ஹாஜா நாயகத்தை நாம் நேசிக்கின்றோம், காதர் வலி நாயகத்தை நாம் நேசிக்கின்றோம், முஹையத்தீன் ஆண்டகையை நாம் நேசிக்கின்றோம். அவர்களுடைய நேசத்தின் காரணமாக எஜமா சொன்னார்கள், பெருமானார் சொன்னார்கள், நீ கௌசு நாயகத்தை நேசிக்கிறியா அவங்களோட நாளைக்கு இருப்பேன் என்று சொன்னார்கள். அன்பர்களே, இதை விட பெரிய சர்டிபிகேட் நம்முடைய வாழ்க்கையில் எதுவும் இருக்க முடியாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வளவு பெரிய ஒரு மாபெரும் பாக்கியத்தை, வலிமார்களை நாம நேசிக்கிறோமே, இது சாதாரண விஷயம் இல்ல, நம்முடைய ஈடேற்றத்திற்கான காரணம் இது என்பதை பெருமானார் சொன்னார்கள். அன்பர்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா கௌஸ் நாயகத்தை நேசிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றான். அன்பர்களே, வலிமார்களுடைய ஷான் இது என்று சொன்னால் கௌஸ் நாயகத்துடைய ஷான் எதுவாக இருக்க முடியும்? அவர்களுடைய அந்தஸ்து எதுவாக இருக்க முடியும்? அன்பர்களே, அவர்களை அல்லாஹ்வே கொண்டாடுகின்றான் என்று சொன்னால், அவர்களுடைய அந்தஸ்தை அல்லாஹ்வே திருமறையின் மூலம் சாட்சி சொல்கின்றார் என்று சொன்னால்,
குர்ஆன் சொல்கிறது. வலிமார்களுடைய அந்தஸ்தை குர்ஆன் சொல்கிறது. வலிமார்களுடைய அந்தஸ்தை ஜிப்ரீல் சொல்கிறார்கள். வலிமார்களுடைய அந்தஸ்தை மலக்குமார்கள் சொல்கின்றார்கள் என்று சொன்னால் அவருடைய அந்தஸ்து எதுவாக இருக்கும்? வலிமார்களுடைய அந்தஸ்தே இது என்று சொன்னால் வலிகள் கோமான், வலிகளுடைய சர்தார் குத்புல் அக்தாப் கௌசு நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்தஸ்து, அவர்களுடைய மகத்துவம் எதுவாக இருக்க முடியும்? அன்பர்களே, எஜமா சொன்னாங்க, அவங்கள நாம நேசிக்கிறோம். நேசிப்பதன் மூலமாக அவர்களை நாம் கொண்டாடுகின்றோம். நாம் கியார்மி ஷரீஃப் ஓதுறோம், அவங்க பேர்ல மௌலூது ஓதுறோம், எல்லாம் நாம் செய்கின்றோம். அன்பர்களே, இதுவெல்லாம் இது மட்டுமே காரணம் அல்ல, இதுவும் காரணம். நாம் அவர்களை நேசிப்பதனுடைய அடையாளம் இதுவும் காரணம். நாம நேசிக்கிறோம், நாம இவ்வளோ நேசிக்கிறோம். நாம என்ன நினைக்கலாம்? நாம நேசிக்கிறதுனால அவங்களுடைய அந்தஸ்து கூடுவதாக யாரும் நினைக்க வேண்டாம். அன்பர்களே, அவர்கள் சொல்கிறார்கள், கௌசு நாயகம் சொல்கின்றார்கள், நீங்க சந்தோஷப்படுறீங்க, நானும் சந்தோஷப்படுறேன். நான் எதுல சந்தோஷப்படுறேன் தெரியுமா? முரீதுமார்களே, என்னை நேசிப்பவர்களே, என்னுடைய மகிழ்ச்சி, என்னுடைய சந்தோஷம் எதிலே இருக்கின்றது என்று சொன்னால் நீங்கள் வெற்றியாளர்களாக போக வேண்டும். உங்களுக்கு ஈடேற்றம் கிடைக்க வேண்டும். உங்களுக்கு ஈடேற்றம் கிடைத்தால்தான் அதில் தான் என்னுடைய சந்தோஷம் இருக்கிறதுன்னு சொன்னார். என்னுடைய கவலை எதுல இருக்கு தெரியுமா? என்னுடைய கவலை, நான் கஷ்டப்படுறது எதுல தெரியுமா? உங்களுக்கு ஹலாக்கத் வந்து விடக்கூடாது, உங்களுக்கு அழிவு ஏற்பட்டு விடக்கூடாது அப்படின்னு எஜமா சொல்றாங்க. அன்பர்களே, ஈடேற்றம் எதுல இருக்குது? அப்ப நாம சொர்க்கத்துக்கு போறது கௌச நாயகம் அவர்களுக்கு சந்தோஷம் அளிக்கின்றது. நாம் நரகத்திற்கு செல்வது அவர்களுக்கு கவலை அளிக்கின்றது. அன்பர்களே, அவர்களை சந்தோஷப்படுத்துவதற்காக வேண்டி அல்லாஹ் நமக்கு சொர்க்கத்தை வழங்குவான்னு சொன்னாங்க. அவங்க சங்கடப்படக்கூடாதுன்றதுக்காக நமக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை வழங்குவான்னு சொன்னாங்க. அன்பர்களே, இப்ப நாம வெற்றி பெறுறதில்ல, நிஜமா அதையும் சொன்னாங்க, நாம் வெற்றி பெறுவதில் அவர்களுடைய சந்தோஷம் இருக்குது. இப்ப நம்முடைய வெற்றி எதுல இருக்குது? கேள்வி வருதா இல்லைங்களா? நம்முடைய வெற்றி சொர்க்கத்துக்கு போறது வெற்றி, அது நாளைக்கு மறுமையில. இங்க என்ன அடையாளம்? நிஜமா சொன்னார்கள், வத்தகுல்லாஹ் லஅல்லக்கும் துஃப்லிஹூன் வஸ்குருல்லாஹ கஸீரன் லஅல்லக்கும் துஃப்லிஹூன் கத் அஃலஹ மன் தஸக்கா. இந்த 3 ஆயத்துல அல்லாஹ் 3 விதமாக அல்லாஹ் சொல்லுகின்றான். 3 விஷயத்தை அல்லாஹ் சொல்லி தர்றான். அல்லாஹ் சொல்றான், தக்வா செய்யுங்கள், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் அல்லாஹ் சொல்றான். அப்ப நம்முடைய வெற்றி எதுல இருக்குது? தக்வா செய்யறதுல இருக்குது. அடுத்து அல்லாஹ் சொல்கிறான், இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் அதிகமாக அல்லாஹ்வை திக்ர் செய்யுங்கள், நீங்கள் அப்படி திக்ர் செய்வீர்களே ஆனால் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் அல்லாஹ் சொல்றான். அப்ப வெற்றி எதுல இருக்கு? திக்ர் செய்யறதுல இருக்குது. தக்வா செய்யறதுல வெற்றி இருக்கு, திக்ர் செய்யறதுல வெற்றி இருக்கு. அடுத்து அல்லாஹ் சொல்லி தருகின்றான், யார் வெற்றி பெற்றார்கள் என்று சொன்னால் யார் பரிசுத்தமாக ஆகி கொண்டார்களோ அவர்கள் வெற்றி பெற்றார்கள் அல்லாஹ் சொல்றான். அப்ப நாம பரிசுத்தமாகிறதுல நம்முடைய வெற்றி இருக்கு. அன்பர்களே, எஜமா சொன்னாங்க, நாம அவங்கள நினைச்சு சந்தோஷப்படுறோம், அவர்களுடைய மஹப்பத்தை நாம மனசுல வச்சிருக்கிறோம். ஆனால் அவர்கள் நம்மை எதை நினைத்து அவர்கள் சந்தோஷப்படுகின்றார்கள்? எஜமா சொன்னாங்க, நாம தொழுதோன்னா அவங்க சந்தோஷப்படுறாங்க, நாம தக்வா செஞ்சு அவங்க சந்தோஷப்படுறாங்க, நாம நற்காரியங்களை செய்தால் கௌச நாயகம் சந்தோஷப்படுகிறார்கள், என்னுடைய முரீது ஈடேற்றம் கிடைக்குதுன்னு அவங்க சந்தோஷப்படுறாங்க. பாவங்களை விட்டு நாம் விலகி கொள்வோமே யானால் கௌச நாயகம் நம்மை பார்த்து சந்தோஷப்படுகின்றார்கள். நாம் திக்ர் செய்வோமே யானால், அல்லாஹ் அல்லாஹ் என்று நாம் அல்லாஹ்வை திக்ர் செய்வோமேயானால் கௌச நாயகம் சந்தோஷப்படுகிறார்கள். அன்பர்களே, நாம் நம்முடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்திக் கொள்வோமேயானால் கௌச நாயகம் நம்மை பார்த்து சந்தோஷப்படுகின்றார்கள். அன்பர்களே, அதனால எஜமா சொன்னாங்க, அவர்களுடைய சந்தோஷம் எதில் இருக்குதுன்னு சொன்னா நம்முடைய வெற்றியில் இருக்கிறது. நம்முடைய வெற்றி எதில் இருக்கிறது என்று சொன்னால் இந்த 3 காரியங்களை குறிப்பாக நாம் செய்வதிலே கவனம் செலுத்த வேண்டும். வெறும் கியார்வி ஷரீஃப் ஓதுறது மட்டுமல்ல, வெறும் மௌலூது ஓதுவது மட்டுமல்ல, அவர்களை சந்தோஷப்படுத்துவதற்காக நாம் மௌலூது ஓதுகின்றோம், அவர்களை சந்தோஷப்படுத்துவதற்காக நாம் கியார்வி ஷரீஃப் செய்கின்றோம், ஏழைகளுக்கு உணவு வழங்குகின்றோம், சவாபான காரியம்தான், நன்மையான காரியம்தான். ஆனால் அவர்களுடைய சந்தோஷம் இந்த 3 நாம் செய்வதிலே இருக்கின்றது என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. அன்பர்களே, நிஜமா சொன்னாங்க, நாம எங்க போனோம், நாளைக்கு நாம எங்க போக முடியும்? அன்பர்களே, நம்முடைய பாவங்கள் பலதும் இருக்கலாம், ஆனால் கௌச நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நாம் நேசிப்பதின் காரணமாக அவர்களுடைய அருகிலே நாம் இருக்கின்ற பொழுது அல்லாஹ் நம்மை நரகத்திற்கு அனுப்புவானேயானால் அவர்களுடைய உள்ளம் வேதனைப்படும்.
அதனால் அவர்களுடைய உள்ளத்திற்கு சந்தோஷம் கொடுப்பதற்காக வேண்டி அல்லாஹ் நமக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை வழங்குவான். அந்த வகையிலே முரீதுகள் நிச்சயமாக அவர்களுடைய முரீதுகளாகிய நாம் சந்தோஷத்திற்குரியவர்கள், வெற்றிக்குரியவர்கள். நண்பர்களே, கடைசியாக எஜமா சொன்னாங்க, அவர்கள் செஞ்ச ஒரு அமல், ஒரு முரீது அவங்கள்ட்ட வந்து கேட்கிறார், எஜமான்கிட்ட வந்து கேட்கிறார், எஜமானே எனக்கு கொஞ்சம் விசாலமான வாழ்க்கை வேணும், எனக்கு சந்தோஷமான வாழ்க்கை வேணும், கொஞ்சம் விசாலமாக வாழணும்னு நான் நினைக்கிறேன், எனக்கு இருக்கக்கூடிய அந்த பொருளாதார குறைபாடுகள் நீங்கணும்னு சொல்றாங்க. அப்ப எஜமா சொல்லி கொடுத்த அமல் நண்பர்களே, இது அவர்களுடைய முரீதுகளாகிய எல்லோருக்கும் சொல்லி தந்திருக்கின்றார்கள். பொருளாதாரத்திலே விசாலம், சந்தோஷமான வாழ்க்கை, செழிப்பான வாழ்க்கை அது வேணும்னு சொன்னா எஜமா சொல்றாங்க, காலையில சுபுஹ் தொழுகைக்கு ஃபர்து தொழுகைக்கு முன்பதாக, சுன்னத் தொழுகைக்கும் ஃபர்து தொழுகைக்கும் முன்பதாக இந்த ஜும்லாவை, இந்த ஜிக்ரை 100 முறை ஓதுங்கன்னு சொன்னாங்க. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி, சுப்ஹானல்லாஹில் அலியில் அஸீம் வ பிஹம்திஹி, அஸ்தக்ஃபிருல்லாஹ். இந்த கலிமாக்களை சுன்னத் தொழுகைக்கும் ஃபர்து தொழுகைக்கும் முன்பதாக காலையில ஃபஜ்ர்ல சுன்னத் தொழுதுட்டு இது ஓதுற அளவுக்கு ஒரு 5 நிமிஷம் இருக்கிற அளவுக்கு முன்னாடியே போயிட்டோம்னு சொன்னா, சுன்னத் தொழுது முடித்து விட்டு 100 முறை இந்த திக்ருகளை ஓதிவிட்டு ஃபர்து தொழுவோமே ஆனால் எஜமா சொல்றாங்க, உங்க வாழ்க்கையில சிரமம் என்பதே வராது, உங்க வாழ்க்கையில கஷ்டம் என்பதே வராது, உங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் விசாலமாக்கி வைக்கின்றான், உங்களுடைய பொருளாதாரத்திலே அல்லாஹ் பரக்கத் செய்கிறான். எனவே அன்பர்களே, எஜமா அவர்கள் சொல்லி கொடுத்த அந்த ஔராதுகளை நாம் ஓதுவதுடன் எஜமா அவர்கள் நாம் எப்படி நடந்து கொண்டால், எந்த காரியங்களை நாம் செய்வோமேயானால் அவர்கள் சந்தோஷப்படுவார்களோ அந்த காரியங்களை நம்மை செய்ய வைத்து வெற்றிக்குரியவர்களாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின். லா இலாஹா இல்லா அன்த யா அல்லாஹ், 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 அஸ்தக்ஃபிருக யா அல்லாஹ், أستغفرك يا مؤخر، أستغفرك يا مؤخر، أستغفرك يا مؤخر. أستغفر الله الذي لا إله إلا هو الرحمن الرحيم الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر الخالق البارئ المصور الغفار القهار الوهاب الرزاق الفتاح العليم القابض الباسط الخافض الرافع المعز المذل السميع البصير الحكم العدل اللطيف الخبير العليم الرحيم الغفور الشكور العليم الكبير الحفيظ المقيم الحسيب الجليل الكريم الرقيب المجيب الباسط الحكيم الودود المجيد الباعث الشهيد الحق الرقيب الرقيب المجيد الولي الحميد المحسن المبدئ المعيد المحيي المميت الحي القيوم الواجد الماجد الواحد الاحد الصمد القادر المقتدر المقدم والآخر الظاهر الباطن العالي المتعال البر التواب المنتقم العفو الرؤوف مالك الملك ذو الجلال والاكرام ذو الجلال والولي المؤمن المانع الضار النافع النور الهادي البديع الباقي الوارث الرشيد الصبور يا الله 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 يا الله
یا اللہ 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 یا یا اللہ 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 یا مؤخر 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 صلی اللہ علی سیدنا محمد الطاہر صلی اللہ وسلم علیہ اللہ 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 الفاتحة اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد بعدد كل داء ودواء وبعدد كل علة وشفاء وبارك وسلم اللهم ربنا
اوصل ثواب ما قرأنا من کلامک العظیم وما صلینا علی نبیک الکریم وما ذکرنا باسمک اللہ وباسمائک الحسنی الی روح سیدنا حبیبنا شفیعنا مولانا محمد المصطفیٰ صلی اللہ علیہ وسلم ثم الی ارواح جمیع الانبیاء والمرسلین والصدیقین والشہداء والصلحاء اجمعین خصوصاً الی روح سیدنا غوث العظم رضی اللہ عنہ ثم الی روح خواجہ معین الدین جمیع اولیائک و جمیع مشائخ الثلاث الحسن حضرت نوری شاہ معارف الدین جیلانی منیر الدین جیلانی رضیہ سلطانہ صدیقہ کشور بھٹواشاہ خصوصاً الی روح ابی السید شاہ محمد عمر عامر کلیمی امی سیدہ ممتاز بیگم ثم الی روح پاما ثم الی روح سیدہ شہناز اختر ثم الی کوثر حمیدہ خانم قیومی شاہ سید احمد صاحب ثم الی روح شہناز ثم الی روح حسن مولا ثم الی شیخ علی شاہ ثم الی روح ذاکر علی شاہ ثم الی روح شاہل ثم الی روح شوکت ثم الی روح یا شیخ زین العابدین ثم الی روح ناگئی سلطان صاحب ثم الی روح سارامہ ثم الی روح تجم الولی المعز ثم الی روح سید محبوب صاحب ثم الی مشتری بیگم ثم الی روح ظفر اللہ میسوری ثم الی ارواح من مات فی سلسلتنا الی ثم الی روح اقبال صاحب سید اقبال صاحب ثم الی ارواح من مات فی سلسلتنا الی یومنا ھذا ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم ربنا فاغفر لنا ذنوبنا وکفر عنا سیئاتنا وتوفنا مع الابرار ربنا لا تؤاخذنا ان نسینا او اخطانا ربنا ولا تحمل علينا اسرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا واعف عنا واغفر لنا وارحمنا واعف عنا واغفر لنا وارحمنا انت مولانا فانصرنا على القوم الكافرين اللهم ربنا اشف اخي شفاء كاملا عاجلا مستمرا اللهم طول حياته اللهم ربنا اشف اخي حبيب اللهم اشفه شفاء كاملا اللهم يا شافي لا شافي الا انت اشفه شفاء كاملا اللهم احفظه اللهم طول حياته يا محيي طول حياته يا حي يا قيوم طول حياته يا رب محمد طول حياته يا حي يا قيوم طول حياته مع الصحة والسلامة والعافية اللهم اشف مرضانا كلهم اللهم ربنا اشفي حسن قاسم شفاء كاملا عاجلا مستمرا يا الله انك على كل شيء قدير يا شافي لا شافي الا انت يا شافي يا شافي لا شافي الا انت يا شافي اشفهم شفاء كاملا عاجلا مستمرا اللهم اشف اجن شفاء كاملا عاجلا مستمرا اللهم طول حياته اللهم اشف رضوانا اللهم طول حياته اللهم اشف انجم اللهم اشفها اللهم طول حياته اللهم اشف سید شاہد اللهم اشف مرضانا كلهم یا اللہ یا شافی لا شافی الا انت یا شافی یا حی یا قیوم برحمتک استغیث یا حی یا قیوم برحمتک استغیث یا ارحم الراحمین یا دائم العز والبقاء ویا ذا الجلال والجود والعطاء یا بدیع السماوات والارض یا بدیع السماوات والارض یا بدیع السماوات والارض یا حی یا قیوم یا حی یا قیوم یا رب محمد اشفهم شفاء كاملا عاجلا مستمرا اللهم طول حياتهم اللهم طول اعمارنا واعمار اولادنا اللهم طول اعمار ازواجنا اللهم طول اعمار اخوتنا واخواتنا اللهم طول اعمار اخوتنا واخواتنا واولادهم وازواجهم اللهم طول اعمار احبائنا واولادهم وازواجهم فسهل یا الہی کل صعب بحرمت سید الابرار سہل
الہی انت فی حالی محول فبدل ذلتی بالعز بدل، اے خالق ہر بلند و پستی، ششی عطا بکن ز ہستی، ایمان و امان و تندرستی، علم و عمل و فراغ دستی، الہی بحق بنی فاطمہ کہ بر قول ایما کنی خاتمہ، اگر دعوتم رد کنی ور قبول منو دست و دامان آل رسول، ربنا تقبل دعانا بجاہ سیدنا مولانا محمد المصطفیٰ صلی اللہ علیہ وسلم، ابی وسیلت غوث الثقلین شیخ عبد القادر جیلانی غوث العظم رضی اللہ تعالی۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔